سلام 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 كبرات تخاتلتي حبن بيتنا كمي تخونو أنا زغابير مسكن سلام اللخو نسومن أبزل لخمو سلام كتلو بعل مل تسفع بعلو ما عنتر ما خم تخو قبرز أنغو نيزرلاندز بتقرينيا قالت حيزلكم مسئل لخو مالتي ترجمهم أدمام صوم مالتي مسترجمهم مسدام صوم تسفع قبر ما كتقومكم كهلو نابت فيديو خبلكم سنة مكتال لينن ملقح ستيلن مسرع كنتروليرن مقصصار بلانغستلين ديليت أنفيزخ مركب وقع مهلاو أففيزخ زي مركب مبكار مالتي أنميلدن ممزقاب أفميلدن زي ممزقاب سامن فيركن بحنساب مسرح زلف ستاندخ نفسخا مقال نود زاكلك هوتوز أدلاي مالتي هوتوز أدلاي فايل خايد دحنت verplicht جديتا bloed دم هاوت قربت سبيرن سراور ويتنسخابلك سنفلتتاوي beweisen مؤمن وكا أأمنة خزوندهايد تأنا روكن متكاخ verlicht منالبات لنگته نوحات ليد أبال فراون أنستي مانن سبوت يونغرن منأسيات مايشس
ማሽስ ኣዋልድ ሊፈ ዝኸበርካ ወይ ከዓ ዝኸበርኪ ንዝኸበርኩም ከምኡ ንኽትብልካ ትጥቀመሉ መብዛሕትኡ ንትሕትና ንኽትሪኢካ ትጥቀመሉ ማለት እዩ ብፍላይ ኣብ ስድራኻ ተረኣ ኮይኑ ንቀረባ ትፈልጦም ሰባት ገለ ተረኣ ኮይኑ ማለት እዩ ኣብኡ ካ ትጥቀመሉ ሊፈ ቤይቢ ቆልዓ ባሲስ ስኹል መባእታዊ ትምህርቲ ስፔለን ፀወታ ቴክነን ምስኣል ስኽራይፈን መጽሓፍ ፕራተን ምዝራብ ሌተርስ ፊደላት het alfabet ፊደል ቴለን ምፍቃድ ኦፕቴለን ምድማር ኣፍትሬከን ምጉዳል ወይ ከዓ ምቕናስ ኽራትስ ብናፃ ወይ ከዓ ናፃ ዝቬመን ምሕንባስ ኦርጋኒዚረን ምድላው ወይ ከዓ ምምዳብ ኦፕን ባረ ህዝባዊ ኪንደር ኦፕፋንግ መውዓሊ ህፃናት ስቱደንተን ተማሃሮ ስኮል ቤት ትምህርቲ ክላስ ክፍሊ ኦንደርቫይስ ትምህርቲ ኦኬ እምበኣር ክቡራት ተኸታተልቲ ሓበን ቤትና ናይ ሎማዓንቲ ቃላት ነዚአን ይመስላ ነይረን ማለት እዩ ኣብ ዝቐፅል ብኻልእ ቪድዮ ክንራኸብ ኢና ሰሰናይ እንዳተመንኹ ክፋንወኩም ኣብ ዝቐፅል ሳብ ንራኸብ ማለት እዩ ሰሰናይ ቻው